Ji ekranên bir haber var. Dem başta meşevanên hêja bi bernameyeke nû ya rojeva heftê vê heftê carekê din li pêşberî we ne pêşketin û geştdanên Kurdinan vê heftê de qewmê em ji we re ragînin lê mijêra meya sereke ya vê heftê wekî ku hûn jî texmîn dikin Efrîn bû li herêma Efrînê Tirkiye dixwaze operasyoneke leşkerî pêk bîne ji bo vê yekê jî bi rojanê amadekarî dike li Angol li ser sînorê Efrînê gelek wesayetên leşkerî hatin bicîhkirin û ev demeke ye Efrîn tê toparan kirin gelo pêvajokê çawa li bendê me ye li Efrînê rewş çawa ye pêşketinên çawa di derbarê vê bûyerê de qewme di pêşerojê de wê çi li bendê me ye em ê bi mêvanê xwe re biaxivin mêvanê me ji bajarê Qamişloyê ji tevlî bültena me dibe rojnameger Şervan Yusuf niha bi min re ye Şervan tu bi xêr hatî bername me gelek spas ji bo jî Şervan tu ji zanî ev demeke Tirkiye dixwaze li hemberî Efrînê operasyoneke pêk bîne lê ev daxwaza operasyonê ne daxwazeke nû ye ji ber ku ev demeke dirêje bi salanê Tirkiye viya bilêv dikir lê ev çend roj e ev nîqaşên operasyonê geleke germ bû li Tirkiye hewl didin operasyoneke leşkerî pêk bînin bi Amerîka û Rusya re hêgitin tê gotin berdewam dike gelo li Efrînê rewşeke çawa nihayê taybeten dixwazin pêşî da wî hîn bibin rewşek çar wê de re heye û wek rojnamegerek tu vê mijare bi çawa din nirxîn belê wekû dewleta Tirk ne ji van demên dewî de ku wisa ketiye roje bide dixwaze êrîş bike ji roja destpêkê ku Kurd li viderê daxwaza statûyeke kirin daxwaza mafeyê xwe ye rewa kirin xwestin li viderê sîstemeke xwe çê bikin ji wê rojeva ye ku ev nepejirandina Tirkiye derdikeve ev di jimnatiya Tirkiye derdikeve gelek belge ez ji destpêka aloziya Sûriyê de ku destpêkirî 2011 heta rojana belge derdikevin derbarê hevkariya dewleta Tirk û çeteyên binavên curbecur da ji serê kaniyê de bigire ji şerê 2013 serê kaniyê de bigire heta bi van demên dewiyê ku li Iraqê jî ev hevkariya dewleta Tirk û çeteyan jî rojana derdikeve pêş ev ez bawerim ev êrişên ser Efrînê erê daxwazeke Tirkî heye erê niha sewqiyata leşkerî ser sînor zêde kiriye erê dibin navê artêşa azad de dixwaze rewamendiyekê ji mudexeleya xwe ra çê dike lê belê gotineke ez bawerim terîkeke Tirkî bi xwe jî heye dibêje çiya xwe givaş dawiyê de mişkek anî piraniya ev şerê ku dixwaze bikin ha beriya şerê xwe taybet beriya ragihandinê ev hemû kanalên xwe dezgehên xwe ragihandinê seferberî kirine derekê vir de davêjiyekê ji wir de davêje dixwaze rewamendiyekê çê bike hem wextî wekê servîseke dîplomasî jî napêk tê pêwendiyên wayên leşkerî li gel Rûsyê niha çê dibin dixwazin ku balafir di vê şerê de hebin heta ku bikare be êrîş bike ez bawer nakim ku bê balafir hawin bide bikare be gavekê jî ber bi Efrînê bavêje Şervan giringiya qada balafirgehan di vê operasyonê de çi ye gelo tam fêmin bû giringiya qada balafirê ku Tirkiye nav bi Rûsyê re nîqaşê berdewam dike dixwaze ji hewa ev jî operasyoneke pêk bîne giringiya wê çi ye di vê operasyonê de qada balafirê belê beriya bi saetekê jî nûçeya lezgîn hate ji qaîdeya hemêmîm navenda Rûsî ya ku li Sûriyeyê navendeke leşkerî ye daxuyaniyek li ser malpera xwe ya civakî da ne daxuyaniyek flaşeke derbas kir ku tu hevkariyek di navbera Rusya û Tirkiye de tune derbarê operasyona Tirkiye li ser Efrînê ku Tirkiye bi awayekî feelî dibêje ku me ev operasyon dest pê kiriye îro çeteyên wê bi navên Marpala Firatê jî ketin tevgerê da ji kilêsê derbasî ezazê bûn êdî باوکی پراتیکی دی بجیم اپراسیون دست بکریه لی هم وقتی وی کجی روسیا گفت کو تشتکی به وی آوایی این لگوری هری داوی آژانس آنادولی آگریدای آکپجی اف نوچه سرویس کرد کو روسیا جا نقطه نخواهی که فرجانه این لعفنی وکیشانه بلیش خملی بپرس بکرد تشتکی و سهیه تشتکی به وی آوایی این تنه جی خواه گوارتنه جبر کو او گنده که فرجانه تام سر سینوره هوانین çeteyên Tirkiye en li Ezazê digînin wê deverê ji lewra jê cihê xwe guhartine çûne cihên din herî dawiyê hinek çavderên Rûsî çûn kampa robar a sivîlan jî ku rastî bombabarana
چەکدارێک گرای تورکیە هاتبوو لەوە دەرێژی ڕادەرێن رووسیە لەشگرەی چون و دەرە چاودێریەوەی یەکێ کردن و زیانان ببینن حتنەها لە گوری ڕایا فەرمی یا هەندرین ئا رووسیایە li derê Sûriye hundirîn a Sûriye bêguman li derê dibêjin ku tu hevkariyek heta niha bi Tirkiye re tune ye lê bile eger em bala bidin çûna xulosî a kar û hakar fîdan abû Rûsyê ku bikare bin vê mesela Efrînê tê mijareke bazarê da Rûsyayê ferman da rayaderên Sûriye rejîma Baas Fêsal Mexdad digot ku eger balafireke Tirkiye rabe em ê wê hedef bigirin yani em li hemberî Tirkiyeyê bisekirin etê wate çi Rûsya bi xwe daxuyanî nade lê belê ji rejîma re dibêje tu daxuyanî nişûna min bide ji bo ku rîya bazarê li pêşiya xwe veke bi Tirkiye re ji lewre jî heta niha em bêdengiyeke fermî a Rûsî dibînin di vê orî de tu daxuyaniyê fermî nedane tu helwesta xwe li viderê zelal nekiriye ji lewre jî niha Rûsyayê tê çi wateyê biyate ev bêdengiyeke tücaran e bazirganan e yani Rusya li Tirkiye jî li Kurdan jî li her kesî dinêre ku dixwaze li viderê bazara xwe bide meşandin tawîzan hem ji Kurdan bigire hem jî Tirkiye bigire tawîza ji dixwaze ji raderên Rojavayê Kurdistanê bigire çi ye dixwaze careke din rêl pêşî Efrîn deriyê xwe ji rejîma Baas re vebike ku rejîma Baas careke din were li Efrînê bicê bibe yan jî Efrînê bi temamî vegere hemêza rejîma Baas da ev yek bi dehan caran hatiye gotin hem ji aliyê rejîmê ve hem ji aliyê Rûsyayê ve û ev yek bi dehan caran jî ji aliyê radarên Bakurê Sûriye û Rojavayê Kurdistanê ve nehatiye pejirandin hatiye redkirin ku ev barazareke qirêj e aliyekî din de jî Türkiye ji xwe tawîzan ji Tirkiye heta jê tê tawîzan ji Tirkiye digre Tirkiye zayıf dixîne û ji xwe re bikartîne çi de herê çi di Idlibê de be çi li Efrînê be çil de verên din be ev yek ji wekû şantajekê li hemberî Amerîkayê pêktîne ku li viderê pêşbaziyeke Amerîkî Rûsî jî heye bêguman ji lewra jî heta ku ji Rûsyayê tê dixwaze Tirkiye divir da divê plana xwe ya li Rojhilatê Firatê de yan jî Rojavayê Firatê de bikar bîne Tirkiye jî niha dixwaze di nava pêşbaziya Rûsya Amerîkî de velatiyekê ji xwe re bibîne heta niha jî her tawîzan de tenê ji bo ku bikaribe rewandbendiyekê ji xwe re bibîne û êrişî Efrînê bike lê heta niha jî Tirkiye divir da negihîştiye serî ev bazar jî bêguman heta niha berdewam dike yani bawekî feelî mirov dikare bêje ku çavgirtineka Rûsî heye di aliyê bejahî da heta niha Rûsya bêdeng e lê belê di aliyê balafir da ku balafir rakirin lê xuya ku heta niha jî tu ew tune ye yani tu desturek ji bo Tirkiyeyê tune ye ev bazar niha bi vê awayî dewam dike lê di demên pêş de wê çi bin jî ew êdî gelê Efrînê biryar dide ez barim ne hiç derbasê mijarê nebûye em li ser Amerîkayê jî bixwin belê Amerîkayê jî heta niha ji xwe wek hevkarê xwe dibîne PYD YPG lê di derbarê vê yekê di ji Amerîkayê jî daxuyînekê hat got em naxwazin Tirkiye li hemberî Efrînê operasyoneke leşkerî pêk bîne ji ber vê yekê jî em ê bi destur yani destur nadin vê yekê lê daxuyînekê bi vî rengî neda wisa nerm nêzî wî bû ev jî diraya giştî de wiha hat şîrovekirin gelo Tirkiye ji Rûsya û Amerîkayê lamba kes girt yani destur girt û bi vê operasyon pêktîne gelo biyate Amerîka destur dayê vê yekê yani bêguman mirov dema ku bêdengiyê dibîne bêdengî te wate çi te wate hevkariyê yani Rûsya mena gotina xwe de jî got ku Rûsya heta radeyekê derfet daye ez bawerim herî kem de aliyê bejahî da lê belê ji aliyê balafir de ev nehatiye zelal kirin Amerîka jî hema bi vê awayî lê belê li viderê bersiv li hember wê yekê çi be ihtimalên vê yekê çi bin ew bersiva ji aliyê YPG vatê dayîn ji aliyê Qesedê vatê dayîn ku YPG û Qesedê heta niha li gel Amerîkayê di nava koalisyona navnetewî de hevkarekî herî sereke ne herî stratejîkin di şerê de jî Daeş û giştî terorê da rojane raderên Amerîka derdikevin pesna Qesedê din lê belê dema ku mijar dibe Efrîn dibêje ew ne herêma me ya herêmeke girêdayê Rûsyayê ye lê belê wekû gelên Rojavayê Kurdistanê wekû gelên li Bakurê Sûriyeyê li herêma xwe nanêrin ku herêmeke dabeşkirî di navbera
امریکا و روسیه دا و یک ستاتوی دنر او ستاتوی فدرالیا دموکراتیک کونها دخوازن پیک بینن جلو رجیم همی اینها بیک هلوستینه دخویانی کجبر درد کون ببرنگینه اگر کو شرک براستیجی لديجي عفرين بيكورا ونا د چارچوبه 5 کیلومتر یل عفرین دن لبلي ولا من بجيجر داس بك ولا الامش داس بك و لكوبان داس بك لجريس بي داس بك والحرده فريد داس بك وكردن الحلب بيدغنا مينن وكردن الشام بيدغنا مينن بفاوي نها هل وصل لباكورسي جابا كردستان لهمبر روسيا وامريكا درد كفاز با از با راكم كو امريكا جي دوي اوي دابه دوي نزاني دابه دوي امبيشن نزاني دابه كو براستيجي بدن عاليه كي اللي بله او داويدا ناچار كو الوسط خو زلال بك حتى نهاجي رل پیشیا ترکیه ته گرتن مساج جبو ترکیه ته داین کو گابا کناوشه لحتى نهاجي بدنگيه کیا داویدا ترکیه اندام کیناتو دوردا دبه الوسط امریکا هبین رل پیشیا و یکی بگره لدم کو بدنگ دبه خویا کو افته واته ارکرنه که یانجی ویدوسیه به تمامی روسیه را دهله روسیه جی دبه وی که زانبه کو وندا کرنا کردن و نگینه امبیشن انجام که د مجرا سوریه د هولدارن چاره سر کنه سوریه دا حتی نهاجی وخوندن جبو کردن هي جالیه روسیه با کوورن سوچیه آماده ببن اول علی کی گاوک ارنی تدیتن گاوک گلو او اپراسیون جبو تدیتن نه بله دوره لشکری دا حتی نزل علی یعنی تم زلالی اکتونه نشانه این هی او کو حتی نهاجی هم روسيا هم جي امريكا بيدنجن بله تبعث سوچي كر لجيفنا سوچي لبنده داويا بمهده بيل دارخص روسيا بريارك بفرنگي گرتبو جبو بخواندنا كردانجي بريار هاتبو گرتن لگلو تركيا دخوازه لهمبري بخواندنا كردان پیشير بو ويكي بگره اف اوپراسيون پكتينه يانا إذا أو مجارك تشيروا فكرا نتنع عفرين هروا أدلب جي منا كويك بريا چند هفته جي أوبراسيون كمزن جالية رژیم سوري إيران وروسيا و حماية حتى بأدلب هاتية دست بكرن أو يك جي وكون قلباندنا ماسايا أستانه هات بنافكرن كوالات غرانتور تركيا إيران وروسيا كتن نوا ناكوكيه كده يعني جي روسيا وإيران هبر تركيا هون يك كو هبونا تركي لخسر الاستقرار السوري نرواي يعني جنما عندها نحتا بحطايا جلو رجيا اوبراسيون هاتا دس بكرن كو جبر دربك يعني شر الأولبي مروفا كو شركة اللي تركيا بكاجة بحسبنا جبر كو شكدار اللي ودري هاي حميد سر فرشتيا تركيا هنا دما كو ابو اوبراسيون جاليه روسيا ورژیمه و هاتا دس بكرن وبر خواتان ادلبه چل کومن شكدار ان گريداي دولت تركيا يعني جديري خواج تركيا دستينن داخویانی دان وجود کو ام لهمبری روسیا نه ام لهمبری هولدان چرا سر کردن سوریه آل ان سوچینه جلو راجی ام دوان دیالوگان دانه ما دبن ام دشی روسیا شر بکن هر وها پشتوی گلک داخویانی روسی درکتن جبو ترکیه کو وان کومن چقدر اند بن سر پرشتیا و دا کنترل بک دیسیپلین بک کل دشی سوریه شر نکن هر وقت تو مدباری جوان چقدر راهبو کو بمب بارانا بالا نوند حمامیم للازقية جالية وانشك دارن غريداي تركيا و بيكاتيا انغو ناكوكيا كداخويانيان دنا يعني شركي داخويانيان دنا برا روسيا وتركيا دا دركت ليبل سيناريو كدن هاتن نقاش كرن كو دبا اف مجرى ادلب وكو مجرى حلب با چاواكو تركيا چقدرن خوش ور وكشاندن وحلب رادستي روسيا رژیم كر نا دبكو همان سيناريو لأدلب جيد دوباره ببا چقدرن خو جور بكشنا وادلب رادستي رژیم روسيا بكله بله برديلا وچبا وگمان عفرين دفدره دا اف بازار قرش دردك دفردا دبكو هفته گشتن دنا برا روسيا و تركيا دا چبا بازار قرش اكو
تي مترسي جي هنا خطريته ده هي اف لبل حتى هاجي خويا لو دري تو انجام نگرتن يعني تو هفته گشتن چن نبونه جبركو مساجا بدنگ آهاري دوي رايدار انيا النصرة هيئة التحرير الشام محمد جولان جي بيام خويا بدنگ دا اف مساج دا قلت كو ام لدجي دا غريكاريا روسيا نا ام لدجي وشر بكن ام وبانغا هفقرتني لهمبري رجيما سوري كر وقلت كو ام لأدلب بتركيا را جيشتنا هفتي جيشتنا كي اف رايدار القاعدة ي لأدلب اف بدنگ مساج قلت ولحركسي جي اف يك ناسكر افتي شواتي كو حتى نهاجي دمجرى أدلب دا هفتي جيشتنا ك تام سدي سد نينا حتى نهاجي شركي بوكالته هريكيم دنا أفرا تركيا وروسيا ورجيم دا هيا جلوراجي حتى نهاجي أزبارم تركيا دنا فان هول دنان دنا حتى نهاجي روسيا دخوازت تعويضا جي تركيا بستنا حتى كو بكار بأدلب وكو حلب جدست تركيا در بخينه وبفاويجي دبكو جرايا كاسك جا تركيا را هاتبه فكرن كو إريشي عفرينه بك لبله أزبارم حتى نهاجي تركيا الجارانتيا كدقرا لروامنديا كي ينجي بيشتغريا كنافنا توي دقرا جبو في اوبراسيون خو جارنان دبنا فيكو اف ارتش ازاتن دبنا في مرتاله فرات دا بيشتغريا مرتاله فرات دا دخوازه اريشي عفنه بك كو اليه سوري يفي اوبراسيون درخينه بيش لبله افيك حتنها جي خو نغرتيا جاليه كيدن با دخوازه دبنا في استانا دا دبنا في كولا ابك كيلو دريا ازل ديجيتال ريشر بكم دخوازه تشتكي بالفي او شبكه لبله افيك جي خد جهن نافنا تويدا بيجن جي خو نگرتیا جلورا جي حتنها اف باوك جوان ابنا كوكينها بردوام دك اف بازار بردوام دك حتنها تركيا ناخذ يا ويركيه كو براستيجي اوبراسيون كده سبيبك حتنها جي مساجن كدر دك ونشان دكو كسك جي نرازيه جي اوبراسيون لبله ولاتنا بنتوي انكو لسر كاوسي برجوانديان خو ددن مشاندن دبكو هرم تيخن جاركدن تيخن نافا تبلها بيدا كو هبونا خوال بدري برجوانديان خوال بدري بدن مشاندن حمو اليان ضعيف بخينن هم تركيا هم جي كردان لسوريا ضعيف بخينن دبكو قريجيا كبفاوي شبابيا شرم انها بحث اوبراسيون دكن اذا ما كان بحث كان جتو باران العفريني بردوام دكه جز چند روزه مگوتو باران دوم دکه جدروجان بترجی آگاهی برینداران تن ایروجی زاروک بریندار بوج بروان تو باران هات کرن سوجالی اساس به تو باران دکه عفرینه عالی کلیسی و هات ایجی ترکیه تو باران خلان بر عفرینه دومینه تایبت اتخوازن و پرسم گل عفرینه لهمبری وان تشتن کلوان تکرن دنگی اخشاب بلندکن نرازبنا که شوان نشان دادن و هر وا گرینگی عفرینه جهه جبر کلوی درا به هزاران پنابر بجیه بونه گلک جو کوچبر بونه جدر دورن سوریه هاتن لعفرینه بجیه بونه هجماره که زده پنابر هی لوی درا گل و روشوان پنابران و چاب بله يعني دما كان بحثا فان إريشن سرعفين دكان أف دوربيتش على سرعفين نجنا هوايا بيقول من لي بلج 1013 هم با بهاكي فعلي بهاكي راستين لسرعر دي عفرين دوربيتش دايا أف بو 5 سالن زيادة ترى عفرين دفي دوربيتش 1013 حطن هاجي عفرين دوربيتش كجلك مزن دايا هم جالية تركيا وهم جيش غالية چکدارن گردای ترکیه و هم جالی داعش دا بو حتی دمکه ونهاجی النصره نها لادلب عفرین هر دور پیچه دایا لبله اگر مروف جغرافیا در دور عفرین ببینه ددس که دایا مروف گرینگیا عفرینه دبینه کچما ملت برای خود داوی داره لادلب نور الدين زنكي تحرير الشام النيا النصره انجو القاعده يعني ملت سوري نملتكي اوقاس دا عالیه ام بيجن اسلامي اسلام پرست وكو القاعده وكو داعش لو راجي نكارن بچن ادلب بيجين نكارن لو در تحمل بكن الهرمك باولا الهرمك كو براستيجي بكار بنت دا هنكي بهنا ازاديه ببينن دغارن عالیه دن دا لحلب والدردور دن رژیم سوری اكو قال سوري ادي جنفرت كري رژیم سوري كو
هر تو چیز خورا بهانه دبینا بنا به ترور نیوه گل سوریه قتل کریه لالیه که دنجی رژیم ترکیه یعنی داگرکری ترکیه هي لهرم باب عزاز راعيه ولدفرين دنن اوجي بري خود دن عفنيش بركو لو درجي سيستمك بزنابون اتركرنا هرمي تماشاندن دبستان تن فكرن زمان عربي تدانين يعني تو زمان دن تدانين اللي بلا حمي بزمان تركي تماشاندن خوشخانه في اوي بوليس في اوي به جلو رجی ملت هرم نکار وان پولیتیکایان بپاجرینه نکار آزیا سوریه سپیکر کو براستی جی دستلاداری رژیم وراتونه کرن کرنا ورا بر علی کرن لبله جی خرابتر و جی قرشتر درکتن جلو رجی سیستم هری گنجاو جغرافی هری گنجاو هری می بگشتی رقابای فراتی بگشتی عفرین هی عفرین کرو داره سیستم که دموکراتی هم ترکمان هری شعبای بری خدا داره هم جی کردن لشعبای هم عربی لشعبای بری دان وان دارن و هروها لحلبه بحضرات که بری خدا عفرین ندنه ولاتی لبله بازرگان عربی سوق حلب بازار که هری گش درجات نافین ده همیشه عالیه چقدر انگلیسی ترکیه با اف سوق اف کارگاه اف فابریکا هاتن دزی ولا انطاکیه هاتن فروتن لدیلو که هاتن فروتن اجلو رجی ملت حلب نکار داگر کریه ترکیه نکار رژیم سوری قبول بک برای خدای عفرینه وآلية دين حمي بري خدانا عفرين ده حضر وسيزدان و هجمارة كمزن كجبران قالك دفرين دين سوريا لو دارينا كامبا كمزن روبار هي لو داري بالتخمين كم هزار بنابرنا هلا لعفرينيه شرما يعني هجمارك مروف نكارت تقدير بكرج بركو روجانا در باست بن يعني هري كم مروف دكاره بحساسات حزاري بك اگر كو نزيده تر بكامبا روبار بتنه يعني 40,000 زياده تر تداهيه الاليه دن نافا باجر بجهبونه لنافچين دن انا عفرين حفظ نافچين عفني بجهبونه يعني قال لك پنابرج دفرن سوريا هاتن ودري لبل اف كامبا روبار دنافا وان 4-5 سالن داويدا راستي بومبا بارانی هات گلک جاران جالیه چکدارن ترکیه با جالیه ام بجن ارتش ترکیه بخوا راستی بومبا بارانی هاتی گلک بانک هاتن کرن جبو سازی نابنتوی هری کم اگر دمل سیاسی دا بدنگیه که هری کم دمل مروباهی دا یعنی که دنگ بوان سازیان بکبل حتی نهاجی تو افکاریه که بر بچاو نین تو دنگ کی بلند نين تو خدي در كدر كنا بنتوي امروفي لفان سيفيلان نين وكو وجي سر برنامج خدا جي بحث كركو زاروك هاتبون كشتن هري داوي دا انجامات بارانه دا و يك روزانه دوباره ده بيانه جلو راجي يعني راي دارن لعفرين رفبريه العفريه هر في بانجي دك كدوه افكاريه كنا بنتوي تشبب افكاريه مروفي تشبب جبو وان سيفيلان اللي حتى نهاجي اف بي دنگي لو دري هيا بطايبه جنها هاتنا زبستاني را درفتين خدمت گزاري ان عفنه قالك كيم جبرك عفنه هري مكا دور بيچكري جبرنكن جلو راجي بانك هر دوباره دبه كود بدست علي كاري جبو وان سيفيلان دريج ببه نافنتوي دنگ بلند نابل دنگ هري مازج قال عفنه بلند بدو مشکل گرسی خود پیشاندن که گرسی لباجار عفرین دو هاته لدار خستن بسد هزاران کس بشتاری و مشی بو جگلک عالیه جدا بشتاری هبو گل عفرین بیات خواست پیامه که چوا بده بیوی خود پیشاندن پیامه گل عفرین گلک یعنی بر بچاو بو اگر مروف یعنی بریا و اپراسیون دولت ترکیه جیوه و وان گف خورنه نوی مرو لراغاندنا وي بنير لدخيانين وي بنير ل كسي غريداي وي بنير جا علي كردان و هر تم چد گوتن گل عفنه کوچ برد به گل عفنه گوندان والا دك گل عفنه دسرا داري قيدنا پجيدا گل عفنه
نيفي و يعني سر نيفي و راح صدي حفتي بنجي وصدي دهوي تركمان دهوي تاني كرد منن يعني خيالا بفيا واي دروين بفيا واي جاليه دولة تركيا ودزگان و راگهاندنه و دزگان و شهر تایبت و دوها نشاندن داویش هنر کسی بنای کردی کو گردای حکومت آکا پینا گردای سازیا استخباراتیه ترکی گردای میکنه او جمعنا نشتیمانی فاش و کرد انا کسی رادر نوی الاسطنبول همان بانه ایریشن دولت ترک بزمان کیدن دوباره دکن دبیجن کو اف گف و ایریشن لسر عفرنه انجام سیاست شاپیدنه انجام فشار و زختن یفگین لسر گلن یعنی وان گوتنن شرط تایبت این دولت ترک بزمان کیدن فرمولا دکرن و دگوتن دبن نابه نرينا سياسي مخالف ده لبله او مشاده او مساجك بوجبو حمو آليان جبو آن آليان كرد انكو دبيجن قل عفرين نبي يفقرايا قل عفرين دو او مساج داكو او يفقي يكند يكسن قريدانا او مساج جبو دولة ترك بوكو قل عفرين و بگشتي هرم اخوا بپارزه تو جداهدنا برا عرب تركمن و کردان داتونه یا دو ترکمنن کو جداگرکریا ترکا هرم شابه رابیان العفنه بجبونه بجداری و مشبون دو عربین هرم شابه هرم عزاز جرابلس بابه این کل عفنه دمینه بجداری و مشبون عشرين عرب ان وكو بوبنا واندن ان العفنه دمینن بجداری و مشبون کو هری داویه ترکیه دخواست بتحريك كرنا وان عالم بجن ناكوكيا كي در بخيني لا افبر سبك بيقول همبري وي فتنيه لا ليك دن اف مساجك بو جبور رجيم سوري بخوا كوينجي دوي خيال دايا عفرينه وغيرنا حمزه خوا يجي وغيرنا بندسلا داريا خدا اف مساجك جبو رجيم جبو اف مساجك جبو بيدنگيا روسيا وامريكا بخوا بوجي كو اف خطا سيمين يجي بردواره اره هفکار یک نراتوی آخردان چه بو دشار دجی تروره دا لی ابنای کو کردان و هفکار اراده خوا یا سیاسی یا جواکی را دستی وان هیزان کریا الوسط روسیا چه بن الوسط امریکا چه بن قال لفدري قال عفني شبان هري داوي خوازن بپرسم اول يا ماما شيخ بله دمدیا جواکیا ترکیه ده هاته بلاف کرن که بو دست پیکرن اپراسیون بریاوی لعفرین کوچ بری دست پیکریه گل کس عفرین کوچ کرنه و جی واری خوب بردانه گل تو القاطی و تو وید شوپینی لعفرین کوچ بری که بیرنگی هی گلو نهاج قم بحث مشاكل كو اغمش برسلك لهم بريفان قوتا كود ودراوين كوتنا بلافكرن او يك نتنه دولة ترك بلافكر او كسن كرد قاشو ان خواكو قاشو مخالف دبينجي ان الاسطنبول ان انا كاسي وانجي قوت بفواد عليكو دبيجكو يبقى ملزجيا بقى عاجزه جلو رجيان جنا خوازه بیا بقى پاراستن بگه گندان والا تکل اب نراسته گنده باصوفانه ایکو روزانه راستی اریشانته از بخوشی بریا دو هفته یان لو دربم او گنده کی ازدیانه خلقی ازدی لو دره هیچ لگنده خونه گنده در بالوته گنده کی کو کرد و عرب لدجین او لسینور لهرما جندرسه روزانه دولت ترکیه و گندی هدف داره او دنوا گند خودن اف گند سر تخوبن ان سر سینورن اگر اف گند سورکه کو چند جاران راستی ایشان هات و چند جاران لو درس سیویل شهیدی جی می دفع گند خودنه او گل گند دن اف از بحث گند سر سینور ترکیه دکم اگر اف گند سر سینور هبن له چوای هندر برافن ان اف نراست اف راستیه هیچ يعني اف دراوك کویج راستیا وینین اف برجی د شر سری کانیه دا جاب گوتن هاته کرن د 2013 دا د شر کوبانه د 2014 دا جهات کرن د رزگار کرنا گری سپیدا جی اف گوتن هاته کرن هر جاره کوچاته یعنی اریش دکر دولت تو بخوا اریش دکر اف گوتن هم وقت اریشن خواب دکرن و روزه بک به اوی چه دکر له
او روجا جرا دما او گوتن جرا دمن او درو جرا دمن راستیا لسر عردا او کو گل بیا پگرا بو گل ویا پگ دبون یک پارلمان خود کرن رزگار دکرن او مگو پرسامان داوی لی پرسک دجات شی مشاوه زویجی بکمته کسی کنو زانه مجوانش بویجن هر وها شرمان نویسکاری برنامه میجیه بوت مالپرا میجیه تنویس خویا ایروده کو تنویس آنده بود گوتو بو عفری نابه کوبانه گله کس عفری دشبینین کوبانه چما بکرتاسی بچن پیوند خوازن وشته بود چما عفری نابه کوبانه یه کوبانه دبیم بحث سریکانیه بکنه به نویرم هر کس دبیجه کوبانه گوهرتنا که جیروکی به روجاوای کردستان دا روجاوای کردستان لیبلی ترسی شر سریکانیه دبینم شر سریکانیه کو تشتی که کردان تونه بینه تشته جبلی چند قلشان جبلی چند کومن یفاگی ابو نب برخستین کلی بونجیب و چاقه به دستگداینا دولت ترک به چقدارن و دبنا به کو آسان استرین ریشی سریکانیه کرن او شکستنا یکمین پولیتیکای عثمانی دولت ترک بول روجاوای کردستان بجوه چاقه دا شکستن و تکچونن دولت ترک این روجاوا دست فکرن سریکانیه شکستن پشتی و لتسل تمره شکستن لگلک دورنده شکستن حتی کو گیشتا کوبانه بردوام برخودانا دیروکی سریکانیه بو کوبانه سریکانیه قناخک بو کوبانه قناخک نا عفرین جی نوکو کوبانه یا عفرین ها د قناخه کنو دا کرد دی اکتورا کی هری سکنه لهرمه کرد نه خودی زدی سه جسدی خاک سوریه نه کرد ایرو قناخه ربرین خسر و هرمن خسر در باسکر بیا خودی نرینه که سوری گشتی د بنسیوانا مسده و به پروژه فدرالیه دموکراتیک باکور سوریه دا کرد ادی هشمندیه که نتوایی سراست کردستان چکرنه هشمندیه که دموکراسی بگشتی لحرم چکرنه اگر سریکانیه پشتی و کوبانه قناخک به عفرین جی فینالا و یکی کوبراستی جی ده پولیتیکای دولت ترک تنبه به عفرین نوکه کوبانه لبله گوتنا بردف که نوری محمود جی بکو بردواما ویا بردواما ویا و فینالا ویا کو دید بردا بگینن لوتکای سرکفتنه شرمان یوسف جباجار خامشلوی تو تایلی برنامه من بو ام گلک سپاس کن جبون خاندن ته جبو شیروان کو تکر صاحب مانیاوان گلک سپاس جبوار کنوا گلک سپاس برای تماشاوان هجا مجرمه سرکه یاوی هفته مگو اپراسیون کو ترکیه خوازه لهمبری عفرین دار بخه مجرمه سرکه ابو و مجیب میوان خو شروان یوسف کج باجر قامشلوی تیلی بیلتان مبو مبه مجار نرخاند گرو اپراسیون پک بیاننا گرو اپراسیون که پک به روشه که چاپ و جو که چاپ لهمبری مو لهمبری گله کردان تایبتی معنی که هودان و نقاش بکن تایبت بدنگه قدان امنیتی جی مجرمه سرکه بو ام به هفته جی به مجار لبدر رابطه کن هفته بجار دم الپشبری و بن ببینم خیر خوشیده دمش